أشودي سلام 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 كمية خونهم يا اللهم طار الحمد لله alright بقار كم تري أزر لهم أبتمأتوا إحوات بزعباناي قطبان إشتي نايس كنزاربنا بمقصال سلسر استغنى عللنا لما عنتي كان العل دو خنا علل whatever it is كم دس بدنا إيران إسرائيل لابينا كنا تتالو and then ناي إيلون ماسك and then you know Trump's never a little interview انتهي نيرو بدعوات immigration قرب أوتات الواز نبرو زملكتنا عنا حد له so أب سلستي يخن كنزتينا مجمرات ناي سي بي اي داتا 5 وزر لهم انتهي تي سي بي اي تايمسل then دحيرو ناي إسرائيل عند إيران زلو كونتات سالسي تخا ناي Trump and what إيلون ماسك زبولو up to ناي immigration نعنا خسرونا كم حزبي انتهي يمثل ترامب تتمريض انت خمسل يخل زبلين نزي نحن نزرب ينور استناب دعوة سي بي ترحيب اقدم قبلنا so yeah let's go with the how by all right okay yeah كرم مجمرة ذات رئوات هلو تخونو زي أنا لما عنتي نبرت ريليز ناي سي بي اي داتا شك قبر كأن نفسي هذه يا باي ذا واي بي بي اي ده حركة زارة بالله ده حنيشتي كم زاي سو ناي سي بي اي داتا اوفر اول قصصرنا وكا انفليشن اب تحت قصصر كوين احوات انفليشن دايم اب تحت قصصر كوين that's the most important انفليشن زبهال دايم اي سكفنان that's all so إلنا خندم دمون خلنا فدرال ጽበይ ወዘለው ናብ 2% አካባቢ 2% ከሆናሉ ነገራትና አብ ዓመት ነገራትና እንዳወስኽ ማለት ናብ 2% so far according to today's report ናይሎም ዓንቲ 2.9 ረኺብና ኣለና ማለት so ዝበለጸይ ዝሪኦ ዘለኹም all like እዚያ ቀያሕ እዚኣ ዝሪኦ ዘለኹም all items less food and energy ብዘይካ food and energy ብዘይካ ምግብን like energy ነገራትና ኣብዚ ነይሩ ፕራይሱ ኣብዝታት ነይሩ ራይ ወህጅን ደኸደን ኣብ ስትሬት ስሎፕ ዳውን ይሆን ዘሎ ሶ ጽቡቕ ነገር እዩ that is take so ካል ናይ ምስ መግብን ኩሉ ኢነርጂ ብሙሉ ጠቅላላ አይተምና ኣብዚ ነይሩ ሓሊፉ ላዕሊ ኸይዱ ዳውን ኸይዱ እዚ ብሙሉ ህጅ ነገና ዳውን ኮይኑ ለማለት this is 2.9 አሎ እዚ ከባ 3.2% sorry so ጽቡቕ ነገር እዩ ብጣዕሚ ጽቡቕ ነገር እዩ ኣብዚና በጽሕና ዘለና ማለት እዩ so እንታይ መስል ንዝርዝሩ ንዝብል ሕዋት ንእሽተይ ዝርዝር ክንገልጽና okay تحت لنا come on done save that save I know that okay can I write it no I need to write boss mark how the hell is doing it okay wow that's the hardest all right this is the good news እዚ أنا ኣብዚኣ ዘለዋ ናይ ጁላይ ሪፖርት እየን ኣሕዋት እዚአን ብሙሉ ኣና ሆፕ ትሪእዎን ትኾኑ ተስፋ ይገብር እዚአን ኣይተም እዚአን ኔጌቲቭ እንድሕር ሪኢኹም ኣብዚኦም ኔጌቲቭ ተሪኢኹም ዲፍሌሽን እዩ ኔጌቲቭ ዝኾነ ኔጌቲቭ እንድሕር ሪኢኹም ዲፍሌሽን ማለት እዩ ጽቡቕ ኣይኮነን ማሕፂሩ ናብ እቲ ሪሴሽን ዝበሃል ናይ ማርኬትና ክመርሓና ዝኽእል እዩ እንድሕር ኔጌቲቭ ሪኢኹም ማለት እዩ ኮይኑ ግን just on average 0.2 እንዳወሰኸ ይኸይድ እንድሕር ኮይኑ እቲ average ደልይዎ ዘሎ ፈደራልስ ንሱ ማለት እዩ ሰለስተይ 0.2 0.12 እንድሕር ጌርኩማ 2.4 ማለት እዩ 0.2 ነገራትካ ኣብ ወርሒ እንድሕር ይወስኻልዩ ናብ 2.4 ኣብ ዓመት ማለት እዩ so ኔጌቲቭ ተኮይኑ ግን ዳንጀር እዩ ሓደገኛ ኣሕዋት so ኣብዚኣ ክንርኢ ከለና ብሓፈሻ all foods ምግቢ ዘብኡላ all foods ክሳብ 0.2 ጥራሕ ይወስኹ that's good 0.2 times 12 እንድሕርካዮ overall 2.4 ኣሎ ነገራትና ወሲኹ ፈደራል ዝደልይዎ ዘለዎ ጉዳይ ማለት እዩ so ኣብዚ ሓንቲ ነገር ሓደገ ዝረኣኽዋ እታ ክንደግመን እዚ ብሓፈሻ እቲ ብዝርዝር ጠልዕዮሞሲ እዚ ማለት እዩ so ኩሉ ሓፈሻዊ ሕጂ 2.9 ኮይኑ ዘሎ that's good now ጽቡቕ ነገር 2.9 ክንደይ ተጸቢዮም ነይሮም 3 ተጸቢዮም ነይሮም 3.0 ተጸቢዮም ነይሮም ኮይኑ ግን ናብ 2.9 ወሪዱ ማለት እዩ
this great news ኮይኑ ጸሊኡ መስከረም 18 ፌደራልስ ሬት ቆርጽዮም ምናልባት ኣብቲ ሬት 0.5 ቆርጽ ዝብል ነበር kind of ናብ 0.25 ክመጽእ ይኽእል ምክንያቱ ደሓን ዝኾነ ኢና ርኢና ዘለና ግን ጽባሕካ the most important ኣለና ማለት እዩ so እዚ ሓደ ሓደ እየን ዘለዉ ኒው ካርስ ኣሕዋት እዛ ኒው ካርስ ትሪእዋ ኣለኹም ናይ መኪና 0.2 ኣላ so negative 0.2 ሓድሽ መኪና ሕጂሲ negative 0.2 ኮይነን ኣለዋ ማለት እዩ so ናይ ሓድሽ መኪና 0.2 كمان اوكي ናይ ሓድሽ መኪና 0.2 እዚኣ ትሪእዋ ኣለኹም ኒው ካርስ እንደገና used car ናይ መኪና used ራእዮ ትሪእዋ ኣለኹም negative 2.3 this is a big drop ትዝለዓለ ድሮፕ ይራእይዎ negative 2.3 ኣይትሪእን ዘለኹም ራእይዎ ዝሓለፈ ዳርጋ ኩሉኹም negative እንዲ ነይሩ ብምሉኡ ግን negative ነይሩ ኣብ ጥሪ negative 3.4 ርኢና ነርና ሕጂ ከዓ ዝገረደ ከዓ negative 2.3 ዋ an average used car ወይ ከዓ መኪና ካልኣይ ሰከንድ ሃንድ መኪና ክትገዝእ እንድሕር ለኻ ዓመት ማለት እዩ overall negative 10.9 ኮይኑ so መካይን ሰከንድ ሃንድ መኪና እንድሕር ትገዝእ ኮንካ ሓሲረን እየን ዘለዋ ዳርጋ 11% ሓሲረን ኣለዋ ካብ ዝሓለፈ ዓመት ማለት እዩ ኣብዚ ናይ 12 ማለት ሓድሽ መኪና ከዓ negative 1.0 so ናይ መኪና ነገር ኢንፍሌሽን ዳርጋ ወሪድሎ the worst thing inflation ኣሕዋቶም ትካረ እዩ this is why እቶም ንካረ ዘለና ኩሉ ሻዕ ንብሎ ዘለና ራእዮ እዚ ብምሉኡ ኩሉ ሻዕ ራእዮ ፍጽም ራእዮ ዝሓለፈ ወርሒ 0.2 ተወሳኺ ገይሩ ነይሩ ሕጂ ከዓ ተመሊሱ ከዓ 0.4 ተወሳኺ ገይሩ ጠቕላላ ናይ ረንት ናይ ሃውስን 5.1% ኢንክሪዝ ገይሩ bad ኣነ ዓመሲ ዳርጋ 5.1 ወሳኺ ገይሩሎ ማለት very bad እዚ ኣት ሕማቕ ቁርብ ናይ ካለ ናይ ትራንስፖርት ሰርቪስ ከዓ 8.8 this is bad too so ክንሪኦ ከለና እዛ ሪፖርት እዚኣ overall 2.9% ነገራትና ወሲኹ ዘሎ ግን ኣበይ ሓደ ክንሪኦ ከለና ቁርብ ናይ ሸልተር ነገር ስቲክ ኮይና ኣላ ንሳ ምኻድ ኣብያትና ኣላ 5.1 ስቲል ምኻድ ኣብያትና ኣላ ካልእ ናይ መኪና እቶም ዩዝድ ገዝኡ ሓድሽ ገዝኡ ግን big drop ማለት እዩ so this is all over ናይ መግቢ ከዓ 0.2 is very good so to be said ነዚኣ ናብቲ ካላንደርስ ክንከይድ ማለት እዩ ኣሕዋት okay calendars أبا أخلو خن إيش تكرر مازي أنا يتم على نبرة PPI مالت producer price index مالت تنزفريا جنا أبنت مفرقنا لنا أبغى ما يزقلت قاعدة ندحر زيا calculator زيا تفري the free campaign مالت هم زفريو واجا نجارات بزيرو نت بخلته كوسخي تبهاي نارو جن كوينو ناب زيرو نت بحدا وسخ so that's why زيا already transfer جرا نابتي أمالتي so تنزفرياونسي حسيراني نمدلنا أفرين أحسيرن نعاها بقى نتبع الدكانات هم سب دكانات كا نبزي جرام ندوسخ شوط مالتي سلازي بتعمل صبغ هنا ريبورتي overall بزعبا inflation دارجا control جرنا federal صبغي ونبر إنه كل تجزي حدا جزي data هر إلا نازل نورم there you go this is the data that's all زي أمزر إنهم إذا خانه اللون مالتي صبغ ريبورت بتعمل السبر ريبورت so أبزتنا يلوم عند خدوق من الحركين consumer price index CPI نهلكم أول حي زيران بخلت يوسيخو match حسبوا economist كم زينيرو match good year over year تانبلات أنا كل تنت بشعات I like that number down كده مثلا عملت رئيس فلت economist 3 سنة بزيرو وسخ كجبر حاسبه ما نيرو كل تنت بشعات تصبق good kind of مفرحي نابي نابت recession جزنا نخيل نمثل على ناس عينتهم قرب فريهم زلوا so core CPI كا 3 سنة بخلته core حوات فلتوات تا core مالت بزي كان مجبن من داد مالت صباح قد زخنا ريبورت خلونا صباح كان هلكم زي إني أخري most probably أبزي أنا أخري retail sales نايتن شقت discount نبلن كال نبلن كلن سي كندي أب جيران كندي أتاو جيران أور شوعته زي أجد داستة زي 0.3 تثبيت جرام لازم لو economist اندحر down كنا صباح negative نبتحت اندحر كنا stock market ندروب قبري بلوتو أهم مخنياتو اندحر negative كينو زي وكا down اندحر كينو كاب تثبيتهم من تحت اندحر كينو technically ناي recession كمتس يخلي مالك simple word
recession كمص يخل كالو initial job claim كأ منال بعد زنان برزي أخان هذلكم اندحر تماسا انت زي كوينا خابزين العلم اندحر كوينا حدا جنيا ولا كابز تحت اندحر كوينا حدا جنيا أنا من تعرف الله مسيركم عدو عيل سرحتني كباب قلتمي سالسان حمشان كخوني بلان اندحرنا كباب قلتمي 40 قلتمي 50 اندحر ماتيم recession ملكت يسخ أبعد هاونو تحت اندحر ماتيم كن نقط أبانا تصبغي نتا recession تبلك كانسل كتقبرات خلا خابز تحت اندحر ماتي so أبنا يصبح report زي important يا أخنا متعينا مالتي بس كل استأثر so most important نايزي summon زي دارجان السيزن لنا let's go with it this is our calendar not all right very good so CME Fed انتاي قبرالو نزي all right let's do that نزنا يلوم عن ريبورت مصر تي فيدرالس انت ام قبرنا دحر 10 سوري دحر 30 4 معلتهم يوم what is going to happen اوكي تثبيتنا نهلكم ازي اسوسان كل 10% زلا عين برتن كندي اني راتلكم من 4 قلنا نرا هجيجن ازي اتبزح نيرا ريتسي بزيرا نطب حموش قرص يوم زبل يبزح نيرا هجيجن زنا يلوم عن ريبورت مصر انا يوم نا they are okay ماركتنا يخفقنا له دحانا له كيدو لوت انفليشن جن بعد يكونن دحان سلازخونه 0.25 طرح حمريت قبرز بلالو سو صباح تمص ريبورت ناي ريتشارد سيلغن نزي احد قيرات خليا اندحر ازيو كابت 0.3 تثبيت نتحت اندحر كينو ازيا نمبر دي احد قيرت خليا ازيا هاي كتكون تخليا مخنياتو نا بريسيشن كنمص نخلينا تا انيشال جوب كليمز كان بعلو مور نمبر اندحر كينو كتقيرات خليا ازيا نازي اخانا بزخت مص خليا اندحر ستادي كمت ايكونومست حاسيبو مو اندحر مصيم كوم اندحر مصي كن that's fine ازي مسكرم قورطيم أرجعنا هنا جن 0.25 مالي. so نايت بقى ريبورت وسانين نزلنا بدي أزلنا هرينا. alright to be said أبغى rate نتاي مسلالو. warlocks national يو زي mortgage ناتكا credit score كاب شو عتميتك ساب شو عتميتك 10 شعتن كهلوا كالو إنالنا زلا على credit score كهلوا كالو نزي national كتركب. yeah ولا لنا كباب شديش سنة 4 شعتن لو مالي. that's still good. so نايت بقى حزو سنوجن كهلي. كان قدمنا بتخلى رأسنا مخادنا واي ستاك ماركت اسلوم مع انت جست كم يكون دا اي كوين ويك داون كوين وي قال يا تمالي بروفيت وسيرم حوات نايت مالي نبره مخسب نايت مالي نبره ناي بي بي اي ماركتنا صبو نيرو اوكي نايت مالي اي ثينك سو بزح سيل نير مالي سب بزح شيط له بروفيت رخيب له ستيل ريد له قال ماركتنا شجر فتير زله هجي نابو يخاطو I have this guy سامرز قبرنا له نحد سب كابزيات شيت قبري قرب I like his chat مالتي so ناب right yes قاليتي إيران عندي سؤال alright why market is red why market is kind of scary market scary ويكا فريو لو نزل حتى ناي إيران إسرائيل مجمر حواتنا إيران إسرائيل زل خوناتات أم تشرشوا أبحما كوناتات بس يحلو لمن تايتلكم ني نصبح أبناء حدا بوتا عرق نخجبر ويكاون عرق زي كنا نقشش نسمع نخجبر تمام جازات تحيزم زلوا سبات بحماس قال نزيهم نخم الله سوزبل سمع ب قدر I think so على الإجبتي US زلاتن سلستيرين قال تسمعين ناي عرقي ويكاون ناي سمع ناي نقش ناي مردا نتم تحيزم زلوا هستج زلوا سبات يا كارر باليت إسكي نزم سبادي أدم ناب عدهم من مملاسي so زين سلستين سام عزلوا كلنا بزميل الإسلوا على إجبت يونايتد and then يا قطر يا زين كلن زين تسمعين اندحر نزقود داي تجرون مالت إسرائيل she is happy إسرائيل كتحوست خلينا نزقود داي نتسمع نصبح يزيد صباح حمسي مالتي نحن أبزي تسمعين كوينن USA already ناي مخاد مدب زنبره حدا لأخ له جم تي بلينكن كم زي كيد نايت ستيت ديبارتمنت كم زي كيد كنا تاتسلو زفرون السو كانسل جي وايب أنتني بلينكن مالتي أنتني بلينكن أي كيد نيو أوكي جم USA حدا ديليجيت حدا لأخ كم زلوا مالتي قالوا كخير مخان نزق قداي زيجن حماس ريجكت يوم غير مزلوا سفار حماس كم زي تسامع له كم زي تخيدا إلى زلا أوكي إسرائيل كمزيا so أزي كايد نزبل صباح بكبر زبالة RST مالتي كايد أي كايدن كورينا صباح مالت حموس يا صباح نزل قد أيزي مور push قبر على زلا بعال بريطان فرنسا جرماني بتعم push قبر الله
ني زيون نبعل نايزيوم مراحتي ناي بريتين فرنسا جرمان ناب اسرائيل نا سوري ناب ايران دويلن نزي قداي زتطو نخبل ويكا نزي ناي وق ويكا ناي متقعتي اب لعل اسرائيل تحسبو زلهم كراغاغا نزبل حتى خا نبعلهم زي ريجكت ገይሮም እዮም ኢራን ማለት እዩ ሶ ኢራን ይዳለው እዮም ዘሎ ህጅዚ እዚ ምድላው እዚ ኣዝዩ ኣሰካፊ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ ፅባሕ እታ መዓልቲ ፅባሕ እንድሕር ኣብ ሓደ ኔጎሽሽን ኣትዮም ኣብ ሓደ ቁርብ ስምምዕ ዋላ ቲንክ ሶ ተም ሆስቴጅ ዘለዎ ኣብ ጋዛ ቁርባት ኣትሊስት ኣብ ምርዳእ ነገሮም እንድሕር መፂሖም ዋላ ታክ እንድሕር ኣልዒሎም ሜይቢ ሉዝ ክትከውን ትኽእል እያ እታ ምፍራሕ ዘላ ፅባሕ ተሓሲባ ዘላ ፕሮግራም እንድሕር ዘይተኸኢላ እንድሕር ዘይተኸይዳ ግን እዚ ኣንተ ዘይተኸይዳ ኣትሊስት ክትከፍእ ትኽእል ነገራት ኣዝዩ ናብ ዝኸፍእ ክኸይድ ይኽእል ማለት እዩ ካልእ ናይ ዩኤስኤ ኩለንተን ማሪን ዘለዋ ካልእ ናይ ኣፅዋር ፅዒነን ዝኸዳ ዘለዋ ኩለን ኣብቲ ይኸዳ ከም ዘለዋ ነቲ ኣታክ ኢራን ክትገብሮ እያ ዝብል መሳይል ንዕኡ ንምብካን ካልእ እውን ግብረ መልሲ እውን ኣሎ ማለት እዩ ሶ እዚ ኩሉ ዝካየድ ዘሎ ስቲል ከምኡ ዓንተ በዝበልና لما عندي زيادة كونفيرم غيرو أنتوني بلينكن ناب إسرائيل كخير حاسبين غيرو نزل قداي نزنا عرق زبل السوب بسنك زخونات عزيز خف أخوين بوخانو تعرف الله تطويل الله so زين أي سيز فاير بحال مالتي سيز فاير سنة نجارات مرقع سلو أبزي نجارات يزلو هجين تا تزفر منال بعد إيران تا أخذ كم تخل maybe like nuclear power هجين إحنا ناي nuclear عينة power تفريه زلو كابتز نبرة أبريل تريخ ماهم بزح زخانة درونس وانت سيدي دي مالتي هجي ምናልባት ንሱ ዘይክኸውን ይኽእል እዩ ከቢድ ነገር ሓደ ብላስተር ዝገብር ቦምብ ኮመፅ ይኽእል እዩ very hard ማለት እዩ ስለዚ እስራኤል ከዓ ትዳለወሉ ከም ዘላ ምናልባት እስራኤል ነዚ ጉዳይ እዚ እውን ብምሉኡ ዓጢቀይ ካላኸለያ ትብዘላ ካልእ ናይ ነዚ ዘርኢ ናይ ኣብ ሊባኖን ማለት ኣብ ሊባኖን ዝርከባ ሃዝቦላስ ማለት እዩ ኣብኡ ዘሎ እስራት ይወፁ ኣለዉ ነቲ ኤራ ናይ ውግእ ክኸውን እዩ ዓይነት እዩ ብምሉኦም የውፅኦም ኣለዉ መጥቃዕቲ ንምጅማር እዮም እዳለዉ ዘለዉ ሶ እዚ ኩሉ እዩ ዝካየድ ዘሎ እቲ ኣብ መጨረሻ ይበፅሕ ዘሎ ጥይት ኣብ ዓንቀር ዝበሃል ኣብ ዓድና ጥይት ኣብ ዓንቀር እያ ኮይና ዘላ እዚ ንምባል ራሻ ኢንቮልቭ ትገብር ከም ትኽእል እዩ እቲ ጉዳይ ኣፅወራት ሂባላ ንኢራን ራሻ እንድሕር ኢንቮልቭ ገይራ በዓል ቻይና እውን ላይክ ኣብአን ነርስ ኮርያ ኣብኣ ማለት እዩ ስለዚ እዚ ዳርጋ ናብቲ ከምዚ ኣኮርዲንግ ትራምፕ ዝበለውን ናብ ሳልሳይ ኩናት ዓለም ዝመርሕ ጉዳይ ይመስል ግን ስቲል ባይደን ምምሕዳር ባይደን ነዚ ጉዳይ ይሰርሓሉ ከም ዘሎ ስቲል ይደዋውሉ ክረጋግኡ ይፍትኑ ከም ዘለዉ ነዛ ፅባሕሲ ከም ገለ ገይሮም ክውዕልዋ ምዃኖም ሰላም ክእዝዝ ምዃኑ እዩ ተስፋ ዘለዎ ናይ ምምሕዳር ባይደን ሰግድ ኒውስ ብኦም ንሪኦ ዘለና ማለት እዩ ግን እዚ ኩሉ ኦኬ ሓማስ ኣይመፅእን እየ ናብቲ ፓርት ፅባሕ ዝግበር ናይ ሓሙስ ዝግበር ሲስፋየር ኔጎሽሽን ኣነ ይመፅእን የላ ስቲል ይደዋወሉ ኣለዉ ማለት ክትቀርብ ማለት እዩ ኣይ ዶንት ቲንክ ሶ ትቀርብ ኦኬ ግን let's see what happen ብምቕፃል ናይ ከም ዝበልናዮ ባይደን ፅቡቅ ገይሩ ዝሰርሓሉ ከም ዘሎ እቲ the most important so very እዚ according like Wall Street editor ball on Iran እንታይ እዮም ዝብሎ just nuclear bomb ክኸውን ይኽእል እዩ that's bad ያ ኢራን ብጣዕሚ ነቲ ነገራት ኣዝያ ተኽፍኦ ከም ዘላ ናብ ካልእ ፖዚሽን ዝወስዶ ከም ዘሎ እዩ ዝብል ዘሎ ሶ we might see this bad ማለት እዩ ካልእ ኢራን ንትራምፕ ክምረፅ የብሉን ወይ ከዓ ናብቲ በቃ ትራምፕ ሲ ብጣዕሚ ኣፀልኦ ኢራን ንትራምፕ ምምፃኣ ብጣዕሚ ትፈርህ ከም ዘላ እዩ እቲ ጉዳይ ሶ ቅድሚ ትራምፕ ምምፅኡ ናብ ፓወር እውን ኢራን ስጉምቲ ክትወስድ እያ ዝብል ፅሑፋት እውን ኣሎ maybe ስጉምቲ ክትወስድ ትኽእል ማለት እዩ I don't know ምክንያቱ he don't like Trump ከምኡ እውን ኢሉ ባዕሉ መግለፂ እውን ሂቡ እዩ ሶ እዚታት ብሓፈሻ ዘሎት ናይ ኢራንን and እስራኤልን ግን kind of ካብቲ ዝነበሮ ናህሪ ቁርብ ስለው ዝገበረ ይመስል ኣሎ ቁርብ ነኪሎ እቲ ምንካይ ግን ፅባሕ ብሕልፊ እንድሕር ሓሊፋ ድሓን ክኸውን ይኽእል ዳስት ብሕልፊ ፅባሕ እንድሕር ሓሊፋ ናይ ፅባሕ ከዓ ምርዳእ እንድሕር ገይሮም ዋላ ኣይራድኡስ atleast said and talk ኩለን በዓል ኢጅፕት ዝበሃሉ ዘለዋ እንድሕር በቃ atleast ምዝርራብ እንድሕር ተፈጢሩ እስራኤል ድዮም ካልእ መፅኦም ቶም ሞደሬት ገብሮ ዘለዉ ኣካየድቲ ማለት እዩ እንድሕር ቁርብ ቶክ ተጀሚራ ነቶም ሆስቴጅ ክሰድዎም እንድሕር ጀሚሮም ዳሰግድ ኒውስ ኣሕዋት ስለዚ ፅባሕታ ኒውስ ክንሪኣ ኢና ፅባሕ ድሓን ኣብዴት ክንገብረኩም ኢና ማለት እዩ ምስታ ኒውስ ኩልኩም ክትሪእዎ ትኽእልኹም ብምቕፃል ያ እታ ሳልሰይቲ ነጥቢ ናብ ኢንተርቪው ኢላን ማስክ and ትራምፕ ክንከይድና
Alright, Elon Musk interview ናይ ክልቲኦም ዝነበረ ከምዚ I don't know why ካብቲ ናብቲ እዩ ነይሩ so it's kind of ብዙሕ ነገር ኣለዎ ፅቡቅ ብዙሕ ነገር ከዓ ኣዝዩ ዘሰክፍ ኣለዎ ማለት እዩ so መጀመርያ ኣብቲ ናይ ዝነበረ ፈተነ ቅትለት ናይ ትራምፕ እዩ ኤላን ማስክ ሕማቅ ከም ተሰምዖ ኣምላኽ ከም ዘብፃካ እዩ ኣብኡ ዝዘረባ ነይሩ ንሱ ትራምፕ እውን ካብታ ዕለት ንሳ ኣምላኽ ከም ዘሎ ኣሚነ ኢሉ so ኣምላኽ ከም ዘሎ ኣሚነ ሽዑ ተሃሪመ ብሉጥ ምዃኑ ወይ ከዓ ጥኢት ምዃኑ ፈሊጠ ተሲኤ so ኣነ ታንክስ ቱ ጋድ የለ ኣነ ኣምላኽ ካብዛ ሰዓት እዚኣ ኣምላኽ ዘይተኣምኑ ኣምላኽ እመኑ ኢሉ እዩ ጀሚርዎ ስለዚ ዳስ ዋይ ኢላን ከዓ እዚ ስለ ዝረኣኹ እየ ኣብኡ ስለቲ ሰላም ስለ ዝወፀኻ ከን ሞቲቬት ንምግባር እያ ኢንዶረስ ዝገብረካ ዘለኹ ማለት ዘላለየካ ዘለኹ ኢሉ ኦልሞስት 3 ሰዓትን ገለን እዮም ኢንተርቪው ገይሮም ናይ በቂ ትማል ማለት እዩ ሶ እንታይ እዩ ዝብል ኣብቲ ግዜ እሱ ከምቦየ ዝበሎ እቲ ጥኢት ዝተተኮሰ ሰብ ኦልሞስት እታ ናሕሲ ዶ ንብላ እታ ናሕሲ በቶም ሰክሪት ሰርቪስ ክህልዋ ነይሮም ብሌም ዝገብር ዘሎ ትራምፕ ንሳቶም ሲ ንዓ ኣብኣሲ ናይ ፀጥታ ሰብ ክህሉ ነይርዎ ኮይኑ ግን ኣምላኽ ኣውፅኢ ንበሃላ እዩ ኣነ እንዳተዛረብ ከለኹ ብዛዕባ ኢሚግሬሽን ይዛረብ ነይሩ ናይ ግራፍ ብዛዕባ ኢሚግሬሽን እንዳተዛረብኩ ከለኹ እዩ እዚ ጉዳይ ኣጋጢሙ ሶ ቴንክስ ነታ ግራፍ እውን ሲ በቃ ኣምላኽ ኣውፅእኒ ኣምላኽ ንስኻትኩም እውን ኣውፂኹምኒ እዩ ዝብል ዘሎ ማለት እዩ so that was good talk ነይሩ ዋላ ኤላን ንባዕሉ እውን ኣይድገፎን እቲ ንሱ almost ናይ 400 ያርድ ርሕቀት ነበሮ ቦታስ ስለምንታይ ማብኡ ከም ሰክሪት ሰርቪስ ሰብ ዘይገብርሉ ዝብል እዚ ሓደ ዓብይ እሺ እዩ that's why ናይ ፋየር እና ካልእ ትበፅሕ ናይ ሰክሪት ዳይሬክተርስ ማለት እዩ so ኣብኡ ነይሮም ንእሽተይ መእተዊ ፅቡቅ ዝኾነ ቶክ yes ድሕሪ ቀፂሩ ማለት ትራምፕ ትፈልጥዎም ናይ እኒ ከማላ ሃሪስ ኣነ ተዓዊተ እየ ንባይደን ስዒረ እየ ፀገም የለን ሕጂ ጀስት ከማላ ሃሪስ ከዓ መፅኣ ኣላ ንዓውን ክዕወተላ ምዃኑ እየ ዝብል ኢሉ ብዙሕ ኣብኡ መግለፂ ሂቡ ያ ሶፋር ኤላን ንባዕሉ እንታይ ኢሉ ምምሕዳር የብልናን ፕረዚደንት የብልናን ኢሉ ሕጂ ኣትሊስት we don't have any president ኢሉ ካብቲ ዘረቡ ማለት እዩ ፕረዚደንት ዝበሃል I know we have Biden and then Kamala Harris ከዓ vice president ማለት እዩ ኢላን ሕጂ ፕረዚደንት ዝበሃል ከም ዘይብልና እዩ ገሊፅዎ ሶ በቲ ኮይኑ ኢላን ኣነ I don't know that far right ኣይኮንኩን ወይ ከዓ ደጊፈ ንዓኻ ዘይኮንኩን ኦባማ እውን ይድግፍ ነይረ ኦባማ እውን ይፈትዎ እየ ሶ እጂ ከዓ ሕጂ ናብቲ ፖለቲካሊ ኢንቮልቭ ከም ዝገብር ዘሎ ንዓኻ እውን ይድግፈካ ኣለኹ ዝብል ዘሎ ስቲል ያ እቲ ጥቕምታት ተምፅኦ ዘለካ ስለ ዝድግፈ ኢሉ ንከማላ ሃሪስ እንተመፅያ ፋር ሌፍት ዝኾነት እያ ብዙሕ ነገር ኣለዎ ኣብኡ ሓደ ተበሎ ማለት እዩ I don't know ኣነ ዓይውን ኣይረኣየኒ ኒውስታት ሶ ደስ ብዙሕ ሞር ከምዚ ሲ ጀስት ወላ ሓንቲ ከም ዘይገበሩን ወላ ሓንቲ ከም ዘይገብሩን እዩ ገሊፁ ማለት እዩ ሶ በቲ ኮይኑ በቲ ኤላን like his right side of Trump ኣብ ሰዓት እዚ ማለት እዩ ሶ ኣብቲ ናይ ገለገለ ገንዘብ ነይሩ ናብ ኣይርስ ከደ ከባቢ 88 ቢልዮን ማለት እዩ እዚ ጉዳይ እዚ ናይ ሃብታማት ልዕሊ 400,000 ትገብሩ ሰባት ታክሲ ንምቁራፅ እዩ እዩ ተዋሂቡ እዚ ገንዘብ እዚ ኢሉ ሶ ያ ሂዝ ራይት እዚ ብጣዕሚ ዳንጀር ዝኾነ እዩ according to ናይ ትሬጀሪ ሴክሬታሪ የለን ንባዕላ እውን ሳይን ዝገበረትሉ ገንዘብ እዩ ስቲል እቲ ስራሕ ይሰርሕ ኣሎ እዚ ኣነ መፅአ ከትርፎ የብል ኣሎ ትራምፕ it's good news ንኢላን ማለት እዩ he don't want to get edited and then edit ክኸውን ኣይደልን በዚ ብኣይርስ ከዓ ብዙሕ ፑሽ ክገብርዎ ደሉን ማለት እዩ ያ ሰጊሮም ናብ ናይ ኢሚግሬሽን ተዛሪቦም ብዙሕ ሓልፈ እዩ ዘሎ ሕዋት ጀስት ያ እንታይ ኢሉ ሓይትዎ ኤላን መስክ ያ ሌጋል በቃ ሕጋዊ ዝመፁ ኢሚግሬሽን ትድግፍ ዶ ኢልዎ ያ ትራምፕ says yes ኣነ ሕጋዊ መፅኦም ዝመፁ ኢሚግሬሽን ይድግፍ እየ ኣብ ኣያታ ክኾን ሰብ ናህና ግን ኢሉ ኤቭሪዋን ኣብዚ ዝመፅእ ሲ ዋላ ኤላን ማለት ኢሌጋል እዮም ዝመፁ ዳንጀር እዮም ሓደገኛታት እዮም ቀተልቲኦም ካብ እስር ቤት ዝወፁ እዮም ዝብለው ትራምፕ ነዚኣቶም ካብ ኤሽያ ዝመፁ ኣለዉ ካብ ኣፍሪቃ ዝመፁ ኣለዉ ካብ ሚድል ኢስት ዝመፁ ኣለዉ ካብ ቬኔዙዋላ ካብ ኩሉ ዝመፁ ሰባት እዮም ዘለዉ እዚ ሃራብሊ ባምብ ኣብ ኦክቶበር 7 ኣብ እስራኤል ዝገበሩ እዮም በሪ ኣቲ ናይቲ ኢሚግሬሽን ብጣዕሚ ተሪር ዝኾነ ተፅዕኖ እዩ ዘለዎ ትራምፕ ወል ኢላን እንታይ ብሎ ነይሩ ዳሚንስ ኩሎም ከምኡ ኢሎም መፅኦም ኣንፃር እዛረቡ ማለት ኣይኮንን እዩ ዝብሎ ማለት ሲ ኩሎም ኢሌጋል መፅኦምስ ባድ ኣይኮንን ኢልዎ የስ ኩሎም ኣይኮንን ዘሎ ከዓ ኢሉ ገሊኦም ግን ተቦረስቲ ከም ዘለዎ እዩ ዝገልፆ ነይሩ ንኣብነት ናይ ኒውዮርክ ተካየደ ክልተ ቬኔዙዋላስ ፖሊስ ኦፊሰርስ ሽት ከም ዝገበሩ ገሊፅዎ ኒርሊ ከባቢ 400 ይኸውን ሽሕ ቬኔዙዋላስ ከም ዘለዎ ከም ዝኣተው ናይ ወረቀት ናይ ወርክ ፐርሚት ስታቱስ ከም ተዋሃቡ ናይ ነዊሕ ከም ተዋሃቡ ኤክስተንድድ ከም ዝገበሮ ይገሊፁ ከባቢ 11 ሚልዮን ይኾኑ ኢሚግሬሽን ኣብዚ ምምሕዳር ናይ ባይደን ኣትዮም ከም ዘለዉ ይገሊፅዎ ሶ
حسب انا ازر 4 years اندحر صيريحو ترامب سوري بايدن بهجس كندي كاتو يخلو له ولا كبر بعك ساب 6 مليون كمص يخلو I don't know what this is like it's hard to check ማለት ሶርስ ከኸበዩ but hard to check ከባቢ 20 ሚሊዮን ከባቢ እንድሕር ኣትዮም ኣልዮም ባይናውሲ it's less بهج እንድሕር انا ازر 4 years መፅዮም ምስዞም ዘለዉ ካብ 4 ክሳብ 6 ሚሊዮን ይኾኑ ኢሚግሬሽን ካኣትዎ ይኽእሉ ነዚ ዓዲ ኢሉ هلو Yeah, sorry guys, gotta answer this question, this phone. Okay, so بحثر وقتنا immigration እንታይ እዩ ከምኡ ዝበልናዮ at least ካብ ኤሽያ ካብ ኣፍሪካ ካብ ሚድል ኢስት ዝመፁ ዘለው very ሓደገኛታት እዮም ዝብሎም so ነዚኦም ሰባት እዚኣቶም ቀዲመ እንታይ ኢኻ ክትገብር ኢልዎ ቀዲመ ኣነ ኣብ ኦፊስ ምስ ኣተኹ I will have a big deportation ኢሉ this the word ኣሕዋት ክሰምዑ ኣደሊ big ዝኾነ deportation ክህልወን እዩ ማለት ክሰጉግ ሰባት እዩ ዝብል ዘሎ okay well let's see what happened معرف እንደ ኢት ምስጓክ ክንዕዘቦ ኣለና ግን ቢግ ዝኾነ ዲፖርቴሽን ክህልወኒ ክብል ከሎ እቱ ምስ በልኩ ኣነ ኣብ ኦፊስ ዲፖርት ክገብር ብዙሓት ሰባት ዘሎ ስለዚ ኣብዚ ከለኹ ከመሓላልፍ ኣደለ ኣነ እቶም ክሮስ ጌርና ጌርና መፂና ዘለና ሰባት we have to initially ምስቶም ዝምልከቶም ኣካላት ናህና ጠበቃታት ወይ ከዓ ለዌራት ናይ ኢሚግሬሽንና ነዚ ጉዳይ ክንከታተሎ ደስ ይብለኒ ማለት እዩ so yes Trump ማለት ሲ ብዙሕ ነገር ክመጽእ ይኽእል at least ብጣዕሚ እዩ ነዚ ጉዳይ ፀቕጠሉ ዘሎ ሓደ ሜይን ናቱ መዛረቢ መካትዒ እዚ እዩ ማለት ታና ኢሚግሬሽን so far ብጣዕሚ ኣብዚኣ ኩልና ከይዝና እንታይ መስል ጠበቃታትና ከመይ እዮም ዝሪእዎ እዚ ጉዳይ እዚ who knows ማለት ሲ ይመፅን who knows like ክልተ ወይ ሰለስተ ወርሒ ፈርደና እዩ ምፍራድ ፀገም ኣይኮነን ግን ያ ነዚ ጉዳይ ግን ብስነ ስርዓት ጌርካ ክረአ ከም ዘለዎ ማለት እዩ ويا كالو أبتنا إيميجريشن نسيو كالو حدش نجار بزحلن very حما أنتي مخانوت راح كنفلت لنا تقولي التعمي نا إنفليشن خمسة صوا من حدار بايدن يزبل إنفليشن بعده جماريو معلسي نريه خلنا نسو كباب 3 تريليون يخوني برينت غير جنزب نسو زمص برينت ده حركة عمسي أب ديمقراطيك نيرو يا إنفليشن تبلعنا نيرنا أنا تخكليو سو زمص يكون بسنك كوفيد مالتي بمقصال عجزة كوفيد بزح السبات مساي ማለት ኣብ ግዜ ምምሕዳር ባይደን መይቶም ኣብ ኣይሞትን ዝብል ያ ሂስ ራይት ሶርስ ይገልጽ ማለት ኣብዚ ሰዓት እዚ ንሓና ፖለቲካሊ ጂኦፖለቲክስ ክዛረብ ከሎ ኣባይ ውግእ ኣይነበረን ኣባይ ኩነታት ኣይነበረን ኣብ ባይደን ነይሩ ኣብ ኦባማ ነይሩ ኢሊ ዝገልጾ very true ከም ንሪኦ ዘለና ማለት ኣብ ናይ ዩክሬን ኢንፍሌሽን እዚ ኩሉ ናይ ሚድል ኢስት ዘሎ መስ ኣብ ምምሕዳር ባይደን እዩ ኣባይ ግን ዋላ ሓንቲ ነበረን yeah Putin عركة إزبلون Putin he's my friend إلو he's my friend good my friend I hate to see enemy خون عيدلين مالتي عركة يكون السجن enemy خون عيدلين إزبلون Putin مخنيات كن رادة نخلينا إلو ولا ناي نورث كوريا that rocket man إزبلا that rocket man you have a red bottom إلو red علىك كم زي نيكولر علىك جن أنا خابا خان العلس اللي زعبي كابين العل نيكولر علني اللي إزقلصه so دارجا خمزي فرار هدي قال ايه مثلني so yeah very why is this coming the very نتينا لكولرن كالن سي كم زلنا still airdrome زبحالون يبلنا اسرائيل الله بايزو airdrome زبحالو iron so iron dome زبحالو iron dome زبحال اب اسرائيل الله نحنا يبلنا يو اس اي نحنا خنقبر لنا حدا يزبل like iron dome I don't know what is this iron dome ግን ከም ዘይብልና ንሕና ይእሰ እስራኤል ከም ዘለዋ ንሕና ክንገብር ኣለና ይዝብል
صبق نجاري جن إذا خناتات هجين سالساي كنات عالم أزيو فره كم زلوا زي قداي ناجي politics بتعمي فرحنا كم زلوا زي كأنتاي نيكلر ورار نخاي كوني تناتو فرهي وكأتناتو سكفتا السيمبر نحنا تيجي politics زلوا زخونة سي مالتي global يكون زفرحنا زلوا ويك just micro global يكون just global warning يكون زفرحنا زلوا انتاي دا نيكلر warning زفرحنا زلوا نيكلرات كمسي خلي بهالا ينسو وصي إذا بحلف ناي إيران عند إسرائيل تقبر زلوا مالتي إيران كدم هجي أنا خلقهم محداري دخا أني رئيس بلا نسخة مس بعد تشاينا زنبرة أويل كاب هاي تجزء إلى يعني تشاينا تجزء إن حكم كاب عن أويل كاب إيران أنا مسايز اللي ركب كي خطوك أرز أخيلوا بمفرح مالتي صدق منس أنا مسوس أخو جن دحري نزخو داي فتحمو إيران جنزب رخيبة ده سوا جنزب سلوز رخبتي هجي نيكلر سلوز اللوا تفرار زلا زبلا زلا مالتي so this is a lot مالتي مع عتار استاتم العلم بزح تحاوس نيرو خبتي نابتي yeah very much هجي مسائي كمس مخانو مسيو تاكس قرص مخانو تاكس قرصو نزخو نتاتون كراغاقو خمس غل بقعات كم زلني إزبل that's very much نسي زلو ناي مكينا like you know electronic مكينا بزحات double and double كونا مخاننا بكلتش عن سالسان إيران بتاع ميزة مسكونو تصبو سريحكا تصبو جيركا إزبلو by 2030 double كون كم زخيل ويكا بزحات ناقو قصنا خنكيد كم نخيل يزبل تجرين energy مالتي بتاع ميد قفلو بتنبرة pipe or the pipe كاب مكسيكا زمت نبرة ناي oil كا تقارس نبرة نسون كجبرو مخانو دون oil نحنا خنبنا ناني أوروبا إزبل still كاب كالك رخباي ولنن نحنا كنهبانينا إزبل دي regulation سالو مالت قرب regulated نمقبار ناي transport panels under غيرنا بزح transport كنقبر مخانا speed زلون transport cap city ناب city cap state ناب status بزح كن هانز مخانا تديفلوب يزقل صو مالتي this is good صبو نجر اللو بزح كا you know blame and then blame is كا أني روا مالتي yeah this is all صلستيو حسكم اللهم at least بحدو تانا إيران إسرائيل قرب نسا شجرنا زلات صباحنا بيت مرحنا نسا صباح ندحر صبو توك تنيرو ويون at least ندحر تزاريبو ولا كله ما يمسو ولا هماسا يمسو خلا يمسو that's another good news نابكال مرحنا تدخل قدام مالتي yeah thank you so much this is a little bit something مالتي كابتي نيرو thank you that's all we have بتي economy جميرنا نابتل لنا إيران إسرائيل politics كنا دحرو خانا إيلان ماسك and Trump متينا مالتي so this is how it's بيننا زي كلتا مع الثلاثة معلتي أزي وساني إن إسرائيل إن إيران زي أنحر حليفة زي كلتا مع الثلاثة معلتي كاو كربي أوكي يا نحر دخلت مع الثلاثة معلتي جن أب تمفرح راح يكون كابتي زلو ورارسنا نيكلور نجار نخايك إير مالتي يا مولهم يا نايس نجار أقوله they are ready مارينس نايس بلوا مالتي تقولوا بمباتات بالكالبل زي ما خن so it's very dangerous بتعب أبحما إذا اللحوات كم زي it's not easy كونن مالتي is a good idea yeah thank you حزقكم هاي اللي بزح this is all summary what we have thank you bye bye